اجايو وڏا ٿياسين. جڏهن ننڍا هياسين ته وڏي ٿيڻ جي خواهش هئي. هاڻي جڏهن وڏا ٿيا آهيون ته ننڍي ٿيڻ جي هڪڙي وڏي خواهش آ زندگي ۾. چئون ٿا ته ڪاش وڏا نه هجون ها. ننڍا ئي رهجي وڃون ها. جڏهن هڪ روپئي جو لغڙ اڏندي ڏسندا هئاسين ته ڳوٺاڻا ڇوڪرا سڀ ٻه ٻه ڪلوميٽر ان هڪڙي لغڙ جي پويان ڀڄي لغڙ حاصل ڪرڻ جي ڪوشش ڪندا هئاسين. اهو صرف هڪ لغڙ نه هڪڙو وڏو مقابلو هوندو هو. چئلينج هوندو هو ته ان لغڙ کي حاصل مان ڪيان. ڪوڙو نوٽ دڪاندار وٽ هلائي ايندا هئاسين ته وڏي خوشي ٿيندي هئي ۽ پاڻ کي هڪڙو وڏو هوشيار سمجهندا هئاسين ته اڄ مان فلاڻي چاچي جي دڪان تي روپيو نقلي ڏئي شيء وٺي آيم. ننڍي هوندي جڏهن به جهيڙا ٿيندا ها ته لٺ، ڪهاڙي، بندوق نه کڻبي هئي. صرف ان ٻار کي ايترو چيو ويندو هو ته مان وڃان ٿو تنهنجي پيء کي دانهن ڏيان. اتي ئي ٻارن جو جهيڙو ختم. جڏهن ڪو ڳوٺ ۾ پلي چاڙهيندو هيو ته سڄي ڳوٺ ۾ خوشبو هوندي هئي. باسپتي چانور هوندا هيا. هڪ ٻئي سان محبت جو اهڙو اظهار هوندو هيو ته اها ڀاڄي ٿوري ٿوري ڪري به سڀني کي ماڻهو پڄائيندو هو. جڏهن لسي وٺڻ ويندا هياسين ته اها ڪراڙي امڙ لسي سان گڏ اسان کي مکڻ جو چاڻو به ننڍڙو وجهي ڏيندي هئي ته ماني مکي سڻڀو ڪري کائو. پاء کير وٺندا هئاسين ته اڌ ڪلو ٿي ويندو هو. اگر ڪو ڳوٺ ۾ مهمان ايندو هيو پنهنجي فيملي سان ته فورن ان گهر واري کي چوندا هئاسين ته مهمانن کي ائين نه ڇڏجو، مهمانن کي اسان وٽ ضرور وٺي اچجو. مهمانن کي وٺي اچڻ سان نيون نيون سٺيون رليون وڇائيندا هياسين. نئون صابڻ ڪڍي فورن واش روم ۾ رکندا هياسين. نئون ٽوال ان لاء نڪرندو هيو. سڄي رات ڪچهري هوندي هئي. ايڏي لالچ نه هوندي هئي. ڪجهه نه هوندي به تنهن مهل هر گنج هيو. غربت هوندي به دلين جا وڏا پاور هوندا هيا. ۽ اهي مهمان جڏهن موڪلائي وڃڻ لڳندا ها ته سڄي ڳوٺ جون اکيون آليون هونديون هيون ۽ مهمان وڃڻ وقت ڪنهن ٻار کي سڏ ڪري روپئي جو نوٽ ڏيندو هيو ته سڄو ڳوٺ ان تي پريشان، نه ڏي مهمان کي چوندا ها، نه ڏي ٻار کي نه ڏي. ۽ هو زوريء ان ٻار کي سڏ ڪري مٿي تي هٿ گهمائي اهو خرچي ان کي ڏيندو هو. اڄ ته اهڙو زمانو ٿي ويو آهي، مهمان اچن ٿا، سڀ ڪجهه کائن ٿا. اڄ به انهن جي خدمت ٿئي ٿي، پر جيڪو دل جو سڪون آ، اهو ڪونهي. ڳوٺاڻي ماحول ۾ جڏهن ڪجهه به نه هوندو هو، مهمان کي لسيء جو گلاس پاڻي وجهي، لوڻ وجهي، جهارو ڪري، مهمان کي چانورن جي ماني مکڻ سان مکيل ڏيندا هئاسين، مهمان خوش ٿيندو هو. چانهه جو ته ڪو رواج نه هوندو هو. کير مکڻ واري گهر ۾ چانهه جي ڪهڙي اهميت هوندي هئي. تڏهن ٿا چئون ته ڪاش ننڍپڻ ننڍپڻ آ، ننڍا ئي هجون ها. جنھن سان اسان ڪلاس ۾ جھيڙو ڪندا ھياسين، اڄ انھن کي انٽرنيٽ تي ڳوليون ٿا ته ڪاٿي آھن. انھن جو نالو انٽرنيٽ تي لکي سرچ ٿا ڪيون ته اھي ڪاٿي آھن. ننڍپڻ جو ھڪڙو اھڙو طريقو سمھندا ھئاسين ته خبر نه پوندي ھئي ته گھر ۾ ڇا آھي ڇا ناھي. ڪو مھمان آيو، ڪنھن دروازو کڙڪايو ته در کولڻو آ. سڪون سان ستا پيا هوندا ۽ اڄ ته يقين ڪيو ته ننڊ به نٿي اچي. اهي محبتون ڪاش موٽي اچن. ننڍا گهر هوندا هيا، وڏي محبت هوندي هئي. گهر ۾ ڪو داخل ٿيندو هو ته ننڍي گهر جي ڪري سڀني جي ديد ان تي پوندي هئي. ڪنهن کي بخار ٿيندو هيو ته سڄي گهر کي خبر پئجي ويندي هئي. معمولي بخار ۾ سڄو ڳوٺ پڇڻ ايندو هيو ۽ نه ان جو علاج نه ڇا هڪڙو ڪائو چانهه. هڪڙي ڪا ٽڪي ان کي ڏئي ڇڏيندا ها، مٿان رلي وجهي ته ان کي پگهر نڪري. اڄ هڪ خسيس بخار ۾ به ماڻهو لک کپائي ٿو ويهي. ڪاش اسان ننڍا ئي هجون ها. دوستو اگر توهان کي پنهنجو بچپن پسند آهي ته هن وڊيو کي ضرور شيئر ڪجو، پنهنجي انهن دوستن تائين پهچائجو جيڪي بچپن ۾ ٻهراڙين ۾ هيا ۽ ٻهراڙي جو مزو هيو ۽ هاڻي جيڪي ٻهراڙي ۾ آهن وڻ جي ڇانو ۾ ويٺا آهن. گرمي وڌي ويندي آهي ته وڻ جي هيٺان باٽلي پاڻي جو هاري ڇنڪار ڪري ٿڌي هوا ايندي. ڪاش اسان ننڍا ئي هجون ها. منهنجو وڊيو پسند اچي ته شيئر ضرور ڪجو.